سلام درود و درحبات بلوچ راج اے وجام پیر کورین اور بلوچ ڈیزل کش شو عذابوں پر ڈیزل ہے بہت لا پہ شہازا اور مہنگے آپ تو کا مدام و موتا سر چیرنت اور عوام چو بزگنت شو ذلیلنت پوتی سرزمینہ ٹیم ٹیبل نیست ہر ٹیبل کے وار رسید اور سرائند بلوچ با مجبورند اور انتہا اگر یہ آپ ہم کے بزبیت ایفزا شتا سلامت.